بکلین اتھا لگی ہوئی ہے، ریت شیت بھری ہوئی ہے، باقی تساں ٹرالیاں تکنے ہوسو، بالکل لیناں چ کھلتیاں ہوئیاں۔ یعنی لگا ہوا جی اج ٹریکٹراں نا میلہ۔ ٹریکٹراں نے میلے یا ٹریکٹر پھس گیا جی، الٹا سدھا ہو گیا۔ کتنیاں ٹرالیاں کڈی رہے؟ بس جی، ہلے کوئی کڈیاں کوئی 10، 15۔ 10، 15 گڈیاں نے۔ کیا کری؟ میلہ تکنے آں۔ کس طرح؟ کچھ کیا نو؟ تکی کنا راہ نے لا تکے نہیں۔ اساں ٹھیک کرنے نا۔ اساں ٹھیک کرنا، مشیناں نے کرنا۔ مشیناں وی تساں نیاں ہی نا۔ اللہ خیر ہی کرے، نکلی جائے چنگی گل ہے، کیاں کہ ہور ٹرالیاں وی اتھا بڑیاں رہی گئیاں، جنہاں ریت بھرانی ہے۔ کھلا ہو گیا جی۔ اللہ خیر، اللہ خیر، اللہ خیر، اللہ خیر، اللہ خیر۔ کر گیا جی، کر۔ خزانہ کڈیا وی نا تو پھر وی خوش کونی ہوا۔ خزانہ؟ تو خزانہ ہی ہے نا جی۔ سونا۔ ذرا اتھا تھوڑے کھجل ہونے پے، تے اگے۔ ادھر وڑ گیا را سارا۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساڑی خدمت ہی پھر حاضر ہاں جی ایک نئی ویڈیو کنی۔ تے اس ویلے جو میں موجود ہاں جی، او تساں تکنے ہوسو کتھا موجود ہاں؟ میرے وچ موجود ہاں۔ تے میرا کیڑا ہے جی؟ او میرا ہے جی منگلا ڈیم نا۔ اے تساں کی نظر اچھنا ہوسی جی منگلا ڈیم، تے اور اے دا ہی نظر اچھنا ہوسی جی میرا۔ تے میرے ہی لگیاں اس ویلے کنکاں، تے کنکاں وی جڑیاں ہیں جی، او وی کچیاں ہیاں، اجے پکیاں کونی، کیونکہ ڈیم سا لینا، تے منگلا ڈیم نے ایریے چ اسے ویلے کنکاں رہیاں جڑیاں۔ منگلا ڈیم لیتھیا وا کچھ ہی ٹائم ہویا، تے اے لیول تکی کنو جی منگلا ڈیم نا کیا، منگلا ڈیم اس ویلے بالکل سکا وا۔ تے تساں پتہ ہی ہے، جسا منگلا ڈیم سکنا نا، تے اس نے اندروں بڑا خزانہ نکلنا ہے۔ تے تساں تکنے ہوسو، تساں کی اتھا نظر اچھنا ہوسی جی خزانہ، اے جا ساری جگہ ہے جی، اے خزانے آلی جگہ ہے۔ اے ہے کہ اس واسطے تھوڑی محنت کرنی پینی، تے پھر جے تک خزانہ لبھنا ہے۔ تے او خزانہ کیڑا ہے جی؟ او ہے جی ریت۔ اے تساں تکنے ہوسو، تساں کی نظر اچھنی ہوسی، اے ساری جڑی ہے جی، او ریت ہے۔ عوام اتھا آئی ہے تے ریت کڈی رہی ہے، تے اے تساں تکو نیچے اتھا عوام لگی ہوئی ہے جی۔ ریت وغیرہ کڈی رہی ہے، سونا وغیرہ کڈی رہی ہے، خزانہ وغیرہ کڈی رہی ہے۔ یعنی لگا ہوا جی اج ٹریکٹراں نا میلہ۔ پچھلی واری تساں ٹریکٹراں نا میلہ چیک کرایا سی، تساں کافی پسند کیتا سی۔ اور ٹریکٹراں نا جا میلہ ہے سی نا جی، او صرف ٹریکٹر ہی سن، تے باقی مشیناں وغیرہ کون سن۔ اج تساں کی پورا دساں جی، اتھوں خزانہ کسے کڈیا جانا۔ عوام اتھا آئی ہوئی ہے، بڑے بڑے دوروں آئی ہوئی ہے۔ اے تساں تکنے ہوسو بیٹھی وی ہے، انتظار کری رہی ہے کہ ساڑی باری اچھے تے پھر اساں جلاں آ۔ جی ماڑے دوستو، فائنل اس ویلے میں پہنچی آیا جی ٹریکٹراں نے میلے کول۔ کام شام نہیں کرنا، یہ لگا جی، کرنا کون ہے یہ والا؟ کیا ہوا ہے؟ مزدوری نہیں کرنا، گڈیاں تک نا بن ماری گیا تھا۔ یہ اپنے بنایا یار۔ نہ، وہ یہ اس کے نا، یہ تھا بابا نے بولو سارا جوڑ لیا نا۔ ہاں۔ باہر بنا دے، بیٹیاں کا شروع کرتا۔ اب نکلے گا؟ پانی ابھی چھوڑ دیا ادھر۔ نکل جائے گا، نہیں لگے گا؟ یہ نکل گیا، مشین آ گیا۔ ٹھیک ہو گیا۔ میلہ لگا دیا ادھر ٹریکٹروں کا۔ سرکس میلہ جاری ہے ادھر۔ سرکس میلہ جاری ہے۔ مشینیں کام کر رہی ہیں؟ مشینیں نا کام کرنا، دو ہی کیا تے وہ ترے مشینیں گڈی تے گڈی ہے، سارا لوڈ ہے۔ آج خوش ہے نا؟ آج خوش کی طرح، سارا ٹوٹل 20۔ آپ کہتا ہے میں کام والا بندہ ہوں تو ویلا نہیں بیٹھا ہوں، کام کرتا ہوں، کام ہو تو خوش ہوتا ہوں۔ تو کوئی ٹریکٹر آندا وا؟ ٹریکٹر؟ ہاں، ہاں۔ ایسا نہیں ہے؟ ہاں، ہاں۔ ابا انگلینڈ گیا تھا، پھر انہاں بھیجی ہے۔ ہاں۔ بڑی ترقی کرنے جا رہے ہن، کیا کرنے ارادہ ہے کیا؟ ڈمپر گھننا۔ اچھا، پھر اپنی ریت دا، ٹریکٹر دا، سارا کچھ اپنا اپنا ہوسی ہے۔ تے باقی آ ویکھو جی، تساں بکلین جڑی ہے جی، اتھے راہ وغیرہ بنائی رہی ہے، راہ خراب ہوئی گیا سی، ٹرالی تساں تکو بالکل اندر چلی گئی سی۔ ہن اسی کی کرسن مشیناں، ہن اپنا رخ پھیری گھنا، کیاں کہ خان سارے کٹھے ہوئے سیانے۔ تے انہیں آپ فیصلہ ہوسی ہے تے پھر سسٹم ہوسی ہے۔ ٹرالیاں ہن راہ شاہ بنان گے، تھلیوں صاف کرن گے، چین شین نہ آندا ہے۔ مشین جڑی ہے جی ہن اگے جائی رہی ہے، ظاہر ہے راہ جڑا ہے جی او کلوز ہے، تے پھر مشین کتھوں اگوں جاسی ہے۔ تے باقی ہن تساں تکنے ہوسو زمین کی نیچا کری ہے، بکلین آپو پھنسی گیا تھا، اس اپنی آسرا گھندا ہے اتھوں زمین ہے نا، تے پھر اگے جائی رہی ہے جی۔ ہن اتھوں نکلنی ہے یا نہیں نکلنی ہے، پر راہ کھلا کری تے ہی نکلسی ہے، اس ہے نہیں نکلن کی ہے۔ واہ جی واہ، تے باقی پار تساں تکو تماشائی، تماشائی تماشا تکی رہے کہ ٹریکٹر مشیناں اتھوں کس طرح نکلنی ہیں جی۔ انہاں آ رہی ہے جی ٹرالی کول، تے نال ہی ویکھو تساں زمین کی لیول بھی کری رہی ہے، پکیاں کری رہی ہے۔ ٹرالی جی ہن بن گئے چین، اگے ویکھو ہوندا ہے کی۔ فائنل چین پئی گیا جی ٹرالی چ۔ ہن تساں تکو مشیناں چیک ہندا ٹرالی کی اپر۔ آ جی واہ، ہن ٹریکٹر ایسی ہے، اس نے نیچے ہن رکھسن بٹے، ٹریکٹر ایسن تے ٹریکٹر ٹرالی جڑی ہے نا جی او بنی اوڑسن۔ فائنل ٹریکٹر آئی گیا جی، ٹرالی بجھی گئی ہے، ٹریکٹر ہن تساں تکو ہے۔ ٹریکٹر ٹرالی کڈی سکنا یا نہیں کڈی سکنا، ٹرالی جیہڑی ہے جی، او فل لوڈ ہے۔ اساں تکو جی فائنل ٹریکٹر ٹرالی جیہڑی ہے جی، کڈی کھڑی ہے پیراں نی مدد نال۔ ہن ٹریکٹر جائی رہیا جی اپر۔ فائنل کامیاب ہوئی گئی۔ فائنلی ٹرالی شرالی او تے نکلی گیا، تے ہن دوئیاں ٹرالیاں جیہڑیاں ہیں جو او وی اچھی سکنیاں۔ ٹریکٹر اک آئی رہیا، باقی ہن ٹریکٹر پچھے اس طرح اچھے جاسن، تساں تکو ہے کتنی محنت نال، کتنے زور نال اتھوں ریت نکلنی ہے۔ اک ٹرالی گئی۔ تے دوسرا ہن ٹریکٹر آئی رہیا جی۔ شہر واس کھڑیا کیاں کہ انہاں باڑی کھڑیا کچے وچ۔ تے ہن تساں تکو ہے چڑھنا یا نہیں چڑھنا۔ اتھا جائی رہیا اس ویلے اتھا چڑھی جاسی ہے اتھا۔ واہ جی واہ۔ اتھا ہن ہور ٹریکٹر آئی رہیا جی۔ باری باری ہن لین لگی گئی ساریاں نی جی، ہن سارے اچھن ہے اس سائیڈ نے۔ ہور استاد وی آئے نے۔ انہاں زور تھوڑا زیادہ مروائی لیا۔ زیادہ زور مرواؤ نا، اج کل پھسی جانا ہے۔ نکل گیا۔ باقی ہور پچھے جیہڑیاں ٹرالیاں شرالیاں ہیں ہی جو ساریاں ہن اچھن ہے۔ اے جیہڑا کمال ہے جی، اے بکلینا سارا کمال ہے۔ بابا کھلتے ہوئے انہاں بکلین ڈرائیو کری رہے سن۔ اے ہن تکی رہے۔ راہ جدوں خراب ہویا تے مڑی اتھا راہ شاہ بنائی گیا۔ ہاں، ہور ٹرالی جائی رہی ہے۔ پورا خیال رکھو جانا۔ راہ بنوائی اڑیا نے؟ ہاں، راہ بنی گیا، راہ۔ چلو جی، چنگا ہوئی گیا۔ رش گھٹسی ہے ہن۔ رش ہوسی یار۔ اج یہ کم تھوڑا شارٹ نہیں ہے؟ شارٹ ہے۔ پانی آئی گیا۔ پانی آئی گیا؟ جی۔ پانی چڑھنا پیا ہن؟ چڑھنا پیا۔ نہ، نہ، اوپر سے بارش ہے۔ اک ہور ٹریکٹر آئی رہیا۔ اے وی چڑھی رہیا جی اپر۔ ساہ نہ چھوڑن تے باقی خیر ہی ہے۔ پاپا کڈی وی سکدا ہے۔ لو جی، کڈی کھڑیا ہے۔ واپس اپنی کڈی لے کے اگر ٹریکٹر ہے تو ہے جی۔ ٹھیک ہے۔ پچھا ہن اسی کھڑی رہے مڑی ہے۔ ٹریکٹر واپس کری رہے تاکہ موسم نہیں دا پورا اپر اچھا جی، کیونکہ نیچے جیہڑی ہے جی، او وی کچی جگہ، چکڑ وی ہے، پانی وی ہے، تے اس وجہ ٹریکٹر جیہڑا ہے جی، زور اس طرح نہیں مارنا جیسا سکی ہوئی مارنا۔ ہن دوبارہ اسی آنی رہے۔ ہن میں وی چڑھی گیا، ٹھیک جائی رہیا۔ بڑی تکلیف ہوئی جانا نا۔ واہ جی واہ۔ کمال ہوئی گیا جی، کمال ہوئی گیا۔ ریت سوکھی نہیں نکلنی ہے، اوکھی نکلنی ہے۔ بھاپا جی صاحب سوکھی تے ریت بعد لانے نا، اس وجہ سے لانے جیہڑے سارے ٹرکاں نی پھٹنی ہے۔ اے لو جی، کول بھری ہوئی ٹرالی لگی سی ہے۔ پاپا آئے رہے، رخ انہاں پھیری اڑیا، ویکھو ہوندا کہ چڑھ جاسی یا نہیں چڑھنا۔ حالات ایہا لگنے کہ چڑھ جانا چاہیے، پر کھلی گیا، ہن کیا چڑھسی ہے۔ ہن حالات تک لگنے، اللہ اللہ ہے۔ بیک جان دس، بیک جان دس۔ بیک جان دسو تاں پھر ہوسی ہے۔ باقی لوڈ جیہڑیاں ٹرالیاں ہیں جو ادھروں آئی رہیاں، تاں خالی ٹرالیاں جیہڑیاں ہیں جو باہروں باہر جائی رہیاں، ظاہر انہاں لوڈ کونی آ، او ایزیلی جائی سکنیاں۔ تاں جیہڑی لوڈ دیاں ٹرالیاں تاں او ادھروں آئی رہیاں، کیونکہ مین جا راہ انہاں نا ہے جو او ای ہے۔ جیسے ہی پھسی ہوئی ٹرالی نکلتی نا جی، اتھا جا رش ہے سی نا جو او وی ہن گھٹی گیا، کیونکہ ٹرکاں والے سارے اتھا بیٹھے سن۔ ہن او وی سو تک سویا جائی رہے نیچے اپنے ٹرکاں ٹرالیاں پر۔ اتھا ہن بیسن ہے، ذرا ٹرالی بھرائی نا تاں پھر آنسن، پھر کم ہوسی ہے۔ باقی آ پاپا ہور آئی رہے جی، لوڈ گئے ٹرالی۔ تے انہاں کول اتھوں ٹرالی نکلی نہیں رہی ہے، پتہ نہیں کیا وجہ۔ پاپا کو صحیح ہونے تے ہن مڑی پیچھے کھڑسن، پھر واپس اسی آنسن تے پھر اتھوں اے چڑھسی ہے۔ مہاڑا اپنا وی راہ اتنا اوکھا ہوئی گیا کہ میں کیا پیچھے تکی رہیا کہ اے نیچے میں وی چلی جاں۔ ہن پاپا واپس توڑ گئے، جتھوں انہاں ٹرالی آندی سی، اتھوں انہاں آنسن فل موشن بنائی نا تے چڑھسن اپر، پھر تکنے اساں چڑھسی ہے یا نہیں چڑھنی ہے۔ استاد ہور آ رہے۔ اے گیئر لائی اڑیا انہاں اگلا۔ لو جی، ہن آ رہے پاپا ہور، فل سپیڈ ہی آ رہے، رخ اس نا پھر پھرنا پیا۔ اللہ خیر ہی کرے، نکلی جائے چنگی گل ہے، کیاں کہ ہور ٹرالیاں وی اتھا بڑیاں رہی گئیاں، جنہاں ریت بھرانی ہے۔ لو جی، ٹریکٹر کھلا ہو گیا جی۔ اللہ خیر، اللہ خیر، اللہ خیر، اللہ خیر، اللہ خیر۔ کر گیا جی، کر گیا، کر گیا، کر گیا، کر گیا۔ اللہ خیر، اللہ خیر۔ ملی گیا ٹریکٹر۔ لو جی، چاڑھی گیا۔ واہ جی واہ۔ ٹریکٹر کھلا ہونا ہی جانا پیا، کیونکہ لوڈ پچھے زیادہ ہے، ریتو فل ٹرالی بھری ہوئی ہے۔ ٹریکٹر پھر پھرنا ہی آ نا۔ باقی ہن اتھا میرا ہی آ۔ ٹرالیاں جیہڑیاں ایسے لوڈ ماڈل ساریاں چڑھی گئیاں اپر۔ ہن خالی ٹرالیاں جیہڑیاں، تے انہاں وچ ریت بھرنا ہوسی ہے، تے پھر کم ہوسی ہے۔ باقی ٹرالی وغیرہ تے نکلی گئی ہے جی۔ باقی او پار تساں تکنے ہوسو بکلین اتھا لگی ہوئی ہے، ریت شیت بھری ہوئی ہے۔ باقی تساں ٹرالیاں تکنے ہوسو بالکل لیناں چ کھلتیاں ہویاں، خزانہ کڈ رہے ہیں، ایسا کہ ایک ٹرالی جے خزانہ کنی تے پھر اساں اچھاں تے خزانہ کھڑا ہے اتھوں۔ تے جیہڑے خزانہ کنی تے جائی رہے نا، تے او وی رونے پے، جنہاں خزانہ نہیں نا کڈیا تے او وی رونے پے۔ تساں تکو جی ٹریکٹراں دا میلہ، ٹریکٹراں نے میلے وچ ٹریکٹر پھس گیا جی، الٹا سیدھا ہو گیا۔ باقی تساں تکنے ہوسو اگے پچھے تساں کافی ٹریکٹر نظر آئی رہے ہوسن، کیاں کہ اتھا لگا جی اج ٹریکٹراں نا میلہ۔ استاد ہن رخ سیدھا کرن تے باقی ٹرالیاں جیہڑیاں ہیں جو پچھے ہو جو، کیونکہ پاپا ہور آ رہے تے انہاں نے اگے کوئی بندہ نہ ایسی ہے۔ ہاں جی، کیا کری رہے ہو؟ کیا کری؟ میلہ تکنے آں۔ کس طرح؟ ٹریکٹراں نا، ریت نہیں نکلی۔ روز تکنے ہو یا اج آئے ہو؟ نہ، نہ، روز اچھنے۔ روز اچھنے ہو؟ ہاں، دل خوش ہو جانا۔ ہاں یار۔ ہاں یار، سواد اچھنا۔ جب پھسی جانی ٹرالی تو پھر؟ ہاں، کڈی ہونے آں باہر۔ ہاں ہاں، سو کڈ رہے ہو، دھکا لائی تا۔ ہن جاؤ نا، کڈو نا، پھسی جانے ٹریکٹر۔ آپ نکلی۔ رخ ہی پھری گیا سارا، کسا نکلسی ہے۔ باقی جا خزانہ کڈی رہے، جو کھاڑے خان حضرات ہی کڈی رہے۔ خزانہ ہن سٹارٹ ہویا جا۔ نکلیا۔ اے پاپا خوش نہیں ہونے پے جی۔ آنے خزانہ جا نکلتا ہی نہیں۔ یہ ساڑا پیر ہے، یہ جو ہے نا۔ یہ پیر ہے۔ یہ دعا کرے نا۔ زین شاہ کاظمی۔ کہاں سے؟ ڈڈیال آزاد کشمیر سے۔ واہ جی۔ ہاں جی، کیا حال ہے؟ حال ٹھیک ہے۔ کیاں خوش کیاں نو؟ تکی کنا راہ نے لا تکے نہیں۔ اے اساں ٹھیک کرنے نا۔ اساں ٹھیک کرنا، مشیناں نے کرنا۔ مشیناں وی تساں نیاں ہی نا۔ اے سیٹھی صاحب۔ او مشیناں نے نسنے پے کونا۔ مشیناں نے نسی سائیڈ بنانے پے۔ سو ٹریکٹر آندا وا۔ کتھے کھلتا وا؟ او پچھے۔ ریت بھری وی کونی۔ اوہو۔ خزانہ کڈیا وی نہ تے پھر وی خوش کونی ہوا۔ تے خزانہ ہی آ نا جی۔ سونا۔ ظاہر ہے اتھا تھوڑے کھجل ہونے پے، او تے اگے۔ ادھر وڑ گیا را سارا۔ پراں وڑ گیا۔ چلو بہتر ہوسی ہے۔ اگے کتنے ٹرالیاں کھڑیاں نے؟ کھڑیاں نے کوئی 500-600۔ 500-600۔ 500 پر گرنا ہے۔ کیا اتھا رش گھٹ گیا؟ ہاں، رش گھٹ۔ لتی نہیں، ریت سونی ہے را۔ میں پار وی تکیا، ادھر وی لگا ہوا ہے، مشیناں لگیاں ہویاں۔ او گیا ختم، ننگی گئے۔ ہاں، او وی ننگی گئے۔ او ننگی گئے۔ تے انکرس وی ننگی گئے۔ انکرس کڈی نے؟ انکر کونی، انکر رولا حال ہے، گراں آلے کھلنے آپس وچ۔ ہاں ہاں۔ صلح نہیں ہوئی دی گراں آلے۔ آنے تباہی ماری اوڑی ہے روڈاں نی سو۔ آنے روڈاں نی تباہی ماری اوڑی ہے، تے ہن آنے روڈ نویں بنائی دتی نے گورنمنٹ۔ اس بڑا کہ ریت کڈو اس نوں۔ چلو جی، ہور سناؤ؟ ٹھیکہ دتے آ نا جی۔ ہاں ہاں۔ والے پاسے۔ ہور سناؤ؟ واہ، ٹھیک۔ کیسی گزری رہی؟ زبردست۔ اگر ٹرالی کڈائی نے، بڑی اوکھی کڈائی نے۔ بہت اوکھی۔ اتھا تاں ٹریکٹراں نی تباہی نکلی جانی ہے۔ زیادہ تباہی۔ ہاں۔ 50 لکھ روپیہ وڑ گیا اتھے ہی۔ آنے ریتا صبح ٹریکٹر ٹائر نویں چوانے پینے۔ ہاں۔ ریتا تو بعد وہ نویں چوانے پینے۔ ریت کڈی روتا ہے۔ ریتا وچے؟ ریتے وچے لوگ پاگل ہوئے، ریت کڈی نہیں ٹائر چڑھان۔ مطلب نویں ٹائر چڑھانے نا تے ریت سے کڈی رہے ٹائر مکے ہونے۔ نہ، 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 چار پانچ سیزن کڈنے۔ ہاں، ریتا نے کڈی جاسی۔ ہاں، اتھا تباہی نہیں مارنا ہونی۔ نہ۔ انجن؟ انجن ظاہر گل ہے، تھوڑا بہت کسنا۔ نویاں گڈیاں، نویاں گڈیاں کیا کر رہتا؟ اتھا بڑیاں گڈیاں کامیابیاں، نکیاں گڈیاں پھر ظاہر ہے گھر ہو رکھو، باریاں بہو ہے انہیں۔ تے اے پاپا ہوری آئے، پتہ نہیں کتھوں آئے۔ ریت وغیرہ کڈی رہے۔ اے سیٹھی صاحب ساریال ہے۔ جی؟ چمیاری، چمیاری۔ چمیاری سوں، ماشاءاللہ۔ اساں کارپٹ روڈ اساں بنوائی رہے ہیں۔ چمیاری کدھر ہے؟ کیڑی کارپٹ روڈ بنا رہے ہیں؟ کیڑی جگہ بنائی نے؟ اے ریپرا نال لگا ہے۔ بڑی کارپٹ روڈ بنایا، میں ساری ترٹی گئی۔ ترٹی گئی؟ سو تروڑی نا۔ پھر سو اے روڈاں نی تباہی ماری، اتھا تاں مارنی ہے، کارپٹ روڈ کیا کرسی اتھا؟ اتھا بریکاں ویسے ہی کون لگنیاں ہیاں۔ سو او روڈ چاہیے جتھا بریکاں لگنیاں ہون۔ ہور سناؤ؟ اتھا لگنیاں، اتھا ریورس وی لگنیاں، تے سدھیاں وی لگنیاں ہیاں۔ ہور سناؤ؟ اللہ نہ کرے۔ اے، کتنیاں ٹرالیاں کڈی رہے؟ راشد جی، ہلے کوئی کڈیاں کوئی 10، 15۔ 10، 15 کڈیاں نے۔ تے ریت کتنے دیہاڑے کے نکلیاں؟ ریت تو ایک تقریباً 2، 2.5 ہفتے۔ نہ، بلتھی سوں؟ بلتھی سوں 2 ہفتے۔ 2 ہفتے ہوئی گئے؟ میکی کل پرسوں خبر لگی ہے۔ سر چنگے ٹائم خبر لگی جانی سائیں۔ وچ راہ بند رہیا تھوڑا جہا۔ ٹھیک ہوئی گیا۔ پر پھر وی رش اس طرح نہیں نظر آئی ہے جس طرح، رش تاں نہیں ہے کہ پچھلے سیزن وچ معلوم نا کافی ریت کڈی گندی کیاں۔ نہیں، اس وچ مہنگا کم ہے۔ جی۔ پہلے تھوڑا سستا سی، ہن مہنگا، ڈیزل وی مہنگا، لوڈنگ مہنگی، خرچے زیادہ ہیں۔ برداشت نہیں ہونے۔ برداشت توں باہر ہے۔ اے موٹیاں پارٹیاں تساں نیاں برداشت کری سکنیاں؟ اے موٹیاں ساڑیاں ہی ہیں کہ ساڑے تو کئی موٹیاں جیڑے نو بس کری گئے، اساں کیڑی موٹیاں۔ ہاں ہاں۔ جیڑے بکلینا والے 2.5، 2.5، 3، 3 کروڑ نے مالک ہیں، او بس کری گئے۔ او اس وجہ سے بس کری گئے، تساں 150، 125 آخر سا ریت بکی رہی سی زیادہ۔ اس وجہ سے بس کری گئے۔ بڑی تگڑی پارٹی ہے سیٹھی صاحب۔ منن نہیں نا، منن جا تو۔ ظاہر گل ہے نا۔ چلو جی، اللہ بہتر کرسی ہے، ریت شیت تساں کڈو۔ تے اساں ہن اگے جلنے آں، کیونکہ ٹریکٹر ہک ہور لگا اچھنا تے اور فل فارم ہی لگا اچھنا، تاں دیکھو اور چلنا یا نہیں چلنا۔ چلو جی، بابا جائی رہے ہیں، ٹریکٹر کڈی چھوڑسن۔ اگے ہماری ٹریکٹر نکلی گیا، تے اے ہن ٹریکٹر جائی رہیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست ہے جی۔ کسا ٹریکٹر زور ماری گیا، پتہ لگا۔ پنج چھ ٹریکٹر اس لدے ہوئے۔ تے باقی او پچھے اساں تکو جی ہور ٹریکٹر لگے چھڑے۔ آ ٹرالیاں ساریاں ریت کڈی رہی جاسن، مکائی دے چھاڑسن، ویسے نہ جانا کوئی ہے۔ باقی اساں تکنے سو جی منگلا ڈیم نے ایریا لگا جی ٹریکٹراں میلہ، ٹریکٹر جیڑے جی اس ویلے کھلتے ہوئے، کوئی ٹری نہیں رہیا، کوئی کچھ بھی نہیں، کوئی موشن نہیں، کوئی کچھ بھی نہیں۔ کیاں کہ ٹرالی جیڑی ہے جو پھنسی گیا، تو باقی انہاں جلنے جی اگے تکنے۔ باقی اے جیڑی اساں نظر آئی رہی جی ساری ریت نے، اساں تکنے سو سامنے سو ریت نہ کڈی ہے، تو باقی اے جیڑی ریت نے جی نہ کڈنی ہے، کڈی کونی ہے۔ تے باقی اساں تکنے سو ساری سنگی ریت نظر اچھنی ہوسی، اے جیڑی ریت ہے جی صاف ستھری ہے۔ تے باقی اے جیڑا نیچے اساں ایریا نظر آئی رہیا نا، اے سارا ریتا نا ہے۔ باقی اساں تکو جی، اے ساری جیڑی ہے جی، اے ملی اور اس نے نیچے جیڑی ہے جی، او ریت ہے۔ اساں تکو اے زمین کسے پھٹنی ہے۔ جسا زلزلے اچھنے زمین اس طرح پھٹنی ہے، اے سا ملی سکنی نا جی، اس بعد اسا پھٹنا شروع ہونی نا۔ اس شکل جیڑی ہے جو او اس طرح نی ہوئی جانی ہے۔ باقی اے جیڑا ایریا ہے نا جی ملی نا، جتھا زمین پھٹی ہے، ساری ریت ہے۔ اساں تکنے سو پاپے تھا، اے ٹریکٹر ٹرالیاں کنی تے بکلیناں نے اگے۔ تے ہن بکلین جیڑی ہے جی ریت بھرسی ہے ٹرالیاں نے اندر۔ اے پاپا ہور آ گئے، ریت انہاں بھری ہے۔ تے ہن ٹرالی نے اندر سٹی رہے جی، اے اساں تکی سکنے آں۔ تے ہن دوئی ٹرالی نال لگی گیا، پہلے اک فل کرسن تے پھر دوسری اسی ہے، اس نے اندر ریت سٹسن تے اسی اگے بھیجی ہوسن۔ اے اب نیچے اساں کی ایریا سارا نظر آئی رہیا جی، اے خزانے نا ایریا، سونے نا ایریا۔ تے باقی او پار اساں تکنے اتھا کڈی رہے سونا، خزانہ کڈی رہے۔ اے ٹریکٹر ٹرالیاں اتھا آئے ہوئے جی۔ تے باقی ماڑے پچھے جیڑا ایریا ہے، اتھا اساں کی کوئی سبزہ وغیرہ نظر نہ آئی رہیا ہوسی ہے۔ جتھا خزانہ ہونا، اتھا سبزہ بالکل نہیں ہونا۔ پر سامنے اساں تکو تے اتھا اساں کی سبزہ ہی سبزہ نظر اچھنا ہوسی ہے، پلونی نظر اچھنی ہوسی ہے، کنک نظر اچھنی ہوسی ہے۔ جتھا سبزہ ہے جی، اتھا خزانہ اے ہے کہ اتھا راہو کنک، جتھا سبزہ نہیں ہے جی، اتھوں کڈو ہے سونا، یعنی کہ ریت۔ تے باقی ہن ٹور جیڑا ہے جی ماڑا گھر آلی سائیڈ ہے، اتھا ہن کافی تھکی گیا، دیہاڑی نا ٹائم ہے، تے میں نا ہن جلاں گھر، اے نہ ہویا روزہ لگی جائے۔ فائنلی اس ویلے میں آئی گیا جی سبزے آلی جگہ، تے ہن پتہ لگنا میں کسے دنیا پر آئی گیا۔ اس ویلے میں بن سنا، اتھا ایہہ پتہ چلی رہیا سی کہ خزانہ ہی خزانہ ہے، اور کوئی چیز اتھا کونی ہے۔ تے باقی ہن او تکی کنو ویو، ماشاءاللہ ٹریکٹر ٹرالیاں عوام اتھا لگی ہے، خزانہ وغیرہ کڈی رہی ہے۔ تے ماڑی ہن کوشش ہے میں گھر آلی سائیڈ جاں، کیونکہ میں تے نہ ٹریکٹر آندا وا تے نہ ہی ٹرالی آندی ہے، جے اتھوں میں کھڑساں خزانہ۔ تے اتھا میں چڑھیا ساں، تے میں ایہہ لوڑی آساں کہ ماڑا موٹر سائیکل کتھا ہے، کیونکہ اتھا اے وی کون پتہ لگا میں موٹر سائیکل کھلائی کتھا آیا ساں، تے کیہڑے راہ جانا، تے کیا کرنا ہے۔ چلو ہن موٹر سائیکل کول جلنے آں، اس کی مارنے آں کک تے پہنچنے آں گھر۔ تے موٹر سائیکل پر ہن بہن نہیں ہون گیا، کیونکہ دھپ جیڑی ہے جی او صحیح تپنی پئی آ، تے لیٹ کافی ہوئی گیا۔ تے ویڈیو اج تساں انجوائے کیتی ہوسی ہے۔ اگر ویڈیو نے دوران کسے قسم نی کوئی غلطی کوتاہی ہوئی گیا تے معاف کرے، کیونکہ ٹائم شارٹ سی ہے۔ تے اچانک میں اتھا آیا، تے اتھا آیا تے اگے جا کم ایسے جو ٹھپ سی، تے نہیں تے ویڈیو اس تو اچھی بنانے نی کوشش کراں۔ اے می پتہ ہے ویڈیو اس طرح نہیں بنی سکی جس طرح بنانی چاہیے نی سی ہے۔ پھر وی کوشش کیتی ہے جی، بہتر ہوسی ہے انشاءاللہ۔ تے بہت جلد تساں نی خدمت اک نئی ویڈیو کن حاضر ہوساں۔ اجازت دیسو، خدا حافظ۔